أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الضحى مكية. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. नाज़रीन, आज के सबक में हमने सूरत ज़ुहा के मश्क़ की। इंशाअल्लाह अगले सबक के लिए फिर हाज़िर होंगे। अल्लाह हाफ़िज़।